انتہائی غمزدہ ہن سامعین۔ یقیناً جتنا انہاں دے نال تعلق رکھݨ والے تے ٹھرݨ والے ہن، او غمزدہ ہوسن۔ کیونکہ وچوں کجھ معلومات ہوئی ہے۔ بہرکیف، جیڑھا میں موضوع تیار کر کے آیا، مگر ہݨ جیڑھی ڳالھ میݙے سامݨے آئی ہے، میں کوشش کریساں کہ جیڑھا ٹائم میکوں آکھسن، اوہو کجھ ٻولیساں۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. اے درود و سلام عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے۔ جنہیں کوں اللہ نے زبان ݙتی ہے، زبان ہلا کے، تاکہ کراماً کاتبین اے گواہ تھی ونڄے، جے حضور دے غلام ہن، ٹھر کے پڑھدے ٻیٹھے۔ انہیں کوں لکھدے چا ساوے۔ آواز بلند دے نال، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا جامع الكمالات. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. پیارے نبی دے پیارے غلامو، جیڑھی آیت مبارکہ دے میں کجھ حصہ پڑھݨ دا شرف حاصل کیتے، دعا کریسو کہ اللہ کریم میں بندہ ناچیز کوں حق اور سچ آکھݨ دی توفیق عطا فرماوے۔ اور اس توں بعد اللہ کریم میکوں اور تہاکوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ إن الله وملائكته يصلون على النبي، بے شک میں اللہ تے میݙے فرشتے۔ ہݨ توجہ رکھسو، سیاݨے لوگ، پڑھے لکھے حضرات ٻیٹھے ہو، تے کوئی ایں چیز توں انکاری ہے کہ رب دی کیڑھی چیز کائنی؟ ایں چیز دا کوئی انکاری کائنی، ہر کوئی اقراری ہے۔ ہر چیز دا مالک اللہ، ہر چیز دا خالق اللہ، ہر چیز کوں بݨاوݨ والا اللہ۔ مگر قربان ونڄاں، اللہ نے ہک ڳالھ دا نکھیڑا تاں ضرور کیتے۔ ہک ڳالھ دا نکھیڑا تاں ضرور کیتے۔ اللہ نے فرمایا کہ جیڑھے ہن درود پڑھݨ والے، او ہن میݙے۔ توجہ رکھیسو، حافظ قرآن دی محفل ہے، کوئی عام محفل نہیں۔ قرآن پڑھݨ والے دی محفل ہے۔ صوفی مزاج رکھدا ہا بچہ، انہیں دے بزرگیں کوں تاں میں ڄاݨدا۔ انہیں دے بزرگیں کوں تاں میں ڄاݨدا، بچے دے نال ملاقات میݙی کوئی نہ ہا۔ بہرکیف، امید کرینا جو چنڳے پیو ماں دی اولاد ہے، چنڳی ہا۔ چنڳے پیو ماں دی اولاد ہا، یقیناً چنڳی ہا۔ تو دعا کرو اس بچے دی اللہ پاک کامل بخشش اور مغفرت فرماوے۔ جیڑھی میں ڳالھ پیا کرینا ہم کہ اللہ پاک نے فرمایا کہ بے شک میں اللہ تے میݙے فرشتے درود بھیجیندن اتے نبی۔ اڳلے الفاظ دے اندر اللہ پاک نے حکم فرمایا کہ يا أيها الذين آمنوا۔ اڄ ہر بندہ اعلان ودا کریندے کہ میں آمنوا ہاں۔ توجہ رکھیسو، ہر بندہ دعویدار ہے کہ میں آمنوا ہاں۔ پیارے نبی دے پیارے غلامو، اساں اڄ آمنوا کولوں پچھدے ہیں، اے آمنوا ݙسا، آمنوا ہن کون؟ اے آمنوا ݙس ہاں، ہر بندہ جو دعویدار ہے، ہر بندہ دعویدار ہے، کیا آہدے کہ میں آمنوا ہاں۔ اڄ آمنوا کولوں پچھدے ہیں، اے آمنوا ݙس ہاں، اصل اچ ہن کون؟ آمنوا آکھے کہ قاری صاحبا، بھولا بندہ ہے۔ اے آمنوا کوں لکھاں، اے لکھݨ اچ پنج۔ توجہ ہے، لکھݨ اچ پنج۔ قرآن وچ ہن چار۔ آمنوا نے نکھیڑا کر ݙتے، یعنی حضور دے پنجتن کوئی منیندا ہووے، حضور دے پنجتن کوئی منیندا ہووے، اور حضور دے چئوں یاریں کوئی منیندا ہووے، او آمنوا ہے۔ او آمنوا ہے۔ اور اتھاں صاف ظاہر ہے، اللہ پاک نے نکھیڑا کر ݙتے کہ یعنی درود ہی پڑھدا ہووے، درود ہی پڑھدا ہووے، حضور دے چئوں یاریں کوئی منیندا ہووے، حضور دے پنجتن کوئی منیندا ہووے، او ہے کامل آمنوا۔ او ہے کامل آمنوا۔ اچھا، ول اے بزرگانِ دین کولوں سݨدے آنے ہیں، پڑھدے آنے ہیں کتاباں دے اندر کہ جیڑھا بندہ جیندے نال پیار رکھسی، جیڑھا بندہ جیندے نال پیار رکھسی، روز محشر ہوندے کٹھے اٹھایا ویسی۔ روز محشر ہوندے کٹھے اٹھایا ویسی۔ تے پیارے نبی دے پیارے غلامو، آؤ میں تہاکوں ݙسی ݙلاں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھے جانشین رسول ہن، خلیفہ بلا فصل، امیر المؤمنین، نائب رسول، حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا اے او غلام ہے جیڑھا روز محشر آلے ݙینہوار رب کائنات دے طرفوں حکم تھیسی کہ محبوبا، تیرے غلاماں وچوں ہے کوئی ایہو جیہا جیڑھا اڄ آ کے میں رب کوں حساب و کتاب ݙیوے؟ تاں پیارے نبی دے پیارے غلامو، صدیق اکبر سئیں رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضور نبی رحمت شفیع امت صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ عرض کریسن کہ مالک مولا، میݙا ٻڈھڑا غلام ہے۔ بزرگانِ دین فرمیندن، یا تاں رب کائنات دی ذات بابرکات اس ٹائم جلال اچ ہوسی، جیڑھے ویلے صدیق اکبر سئیں دا ناں آسی ول جمال اچ آوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت حسین۔ پیارے نبی دے پیارے غلامو، کہ ول اللہ پاک فرمیسن کہ اے محبوبا، ایندا رب تاں میں خود آپ ݙیوݨے دا۔ کیوں جو میݙے حضور جو فرمایا، اے صدیق، جیڑھے احسان تیں لائے نا دین دے اتے، جیڑھے احسان تیں میݙے اتے لائے، ایں احساناں دے بدلے جیڑھے ہن روز محشر آلے ݙینہوار میں رب کائنات کولوں گھنا کے ݙیساں۔ میں رب کائنات کولوں گھنا کے ݙیساں۔ تاں پیارے نبی دے پیارے غلامو، اے جیڑھے ویلے صدیق اکبر سئیں ڄمے، جیڑھے ویلے صدیق اکبر سئیں ڄمے، رب کائنات نے نظر رحمت فرمائی جنت عدن دے۔ رب کائنات نے نظر رحمت فرمائی جنت عدن دے اتے۔ پیارے نبی دے پیارے غلامو، رب کائنات مخاطب تھئے، جنت عدن، تیکوں پتہ ہے اڄ اتنی پیار بھرے انداز دے نال تیکوں ݙیہدا پیاں۔ جنت عدن نے التجا کیتی ہے، مالک و مولا جی ہاں، حکم فرماؤ، ارشاد فرماؤ۔ پیارے نبی دے پیارے غلامو، جنت عدن دے نال رب کائنات مخاطب تھئے، اے جنت عدن، اے اڄ جیڑھا ٻال ڄمے، جیڑھا رکھسی ایندے نال پیار، جیڑھا رکھسی ایندے نال پیار، اے جنت عدن، اوکوں تیݙے وچ بھیڄیساں۔ او ٻال ڄمݨ والا صدیق اکبر تاں ہا۔ میں ویسے مظفر گڑھ چوں آیا، میرے کوں 1 گھنٹہ لڳیا آوݨ دا۔ حق تاں بݨدے، جیڑھی دیر میں سفر کیتے، اوہا دیر میں بیان کراں۔ مگر پچھوں اے ڳالھ تھیندے پئے، اگر آہدے وے تاں اساں چلو، میں کوئی اعتراض کائنی، کوئی ناراضگی کائنی، کیونکہ ٻال ساݙا اپݨا ہا۔